Assalamu alaikum. Aaj budh hai, December di 4, Rabi Sani di 6, te Magar di 21 tareekh. A Radio Pakistan hai. Farah Ahmed tu khabran suno. Pehla khas khas khabran da khulasa. وزیر اعظم نے آکھیا ہے کہ حکومت عام آدمی نو سہولت دین تے اقتصادی استحکام اتے سب تو ود دھیان دے رہی ہے. اساسیاں دی بازیابی دے ایک یونٹ نے ایک تصویر دے ذریعے 19 کروڑ برطانوی پاؤنڈ دی واپسی نو یقینی بنایا ہے. پنجاب دے تجارت دے وزیر نے آکھیا ہے کہ حکومت چنیوٹ وچ فرنیچر دی صنعت دی ترقی لئی ہر ممکن کاروائی کرے گی. پنجاب دے چیف سیکرٹری نے صوبے وچ مہنگائی اتے قابو پان لئی موثر کاروائیاں کرن دی ہدایت کیتی ہے. ہن تسی پوریاں خبراں سنو. وزیراعظم عمران خان نے آکھیا ہے کہ عام لوکاں نو سہولتاں دینا تے انہاں دیاں زندگیاں وچ معاشی استحکام لیانا حکومت دی پہلی ترجیح ہے. اسلام آباد وچ وفاقی کابینہ دے اجلاس نو خطاب کردیاں ہویاں انہاں کیا کہ معاشی استحکام دے سفر وچ اہم ہدف حاصل کر لے گئے نے. وزیر اعظم نے عالمی درجہ بندیاں دے ادارے تے مالیاتی اداریاں دی رپورٹاں اتے تسلی ظاہر کیتی. کابینہ نو دسیا گیا ہے کہ سردیاں وچ بجلی دی قیمت کٹ کر دیتی گئی ہے تے اس گل نو وی یقینی بنایا گیا ہے کہ اضافی بلاں دیاں شکایتاں دور کیتیاں جان تے بدعنوانی اتے قابو پایا جا رہا ہے. پیٹرولیم بارے وزیر اعظم دے خصوصی معاون نے کیا ہے کہ سردیاں وچ اضافی گیس استعمال کرن والیاں تو گیس دی قیمت گرمیاں وچ قسطاں وچ وصول کرن دی تجویز اتے وی غور ہو رہا ہے. خزانے بارے وزیراعظم دے مشیر ڈاکٹر عبدالحفیظ شیخ نے کیا ہے کہ پاکستان دی معیشت صحیح سمت ول ٹر پئی ہے تے اے بہت چھیتی بحالی تے تیز رفتار ترقی دے اگلے مرحلے وچ وی داخل ہو جائے گی. اسلام آباد وچ ایک اخباری کانفرنس نو خطاب کردیاں ہویا انہاں کیا کہ وڈے عالمی مالیاتی اداریاں نے پاکستان دی مالیاتی ٹیم دیاں کوششاں تے بہتر ہوندے معاشی اشاریاں نو تسلیم کیتا ہے. حفیظ شیخ نے کیا ہے کہ پچھلے مہینے برآمدات 10% ودیاں نے جدکہ درآمدات وچ نمایاں کمی آئی ہے جدے نتیجے وچ جاری کھاتیاں دا خسارہ 36% کٹ گیا ہے. انہوں نے کیا کہ برآمدی تاجراں نوں ٹیکس دی واپسی دا کام کمپیوٹرائز کیتا جا رہا ہے جدے نال انہوں نوں رقم دی ادائیگی 72 گھنٹیاں وچ ہو جائے گی. اساسیاں دی بازیابی دے یونٹ نے ایک تصویر دے ذریعے 19 کروڑ برطانوی پاؤنڈ دی واپسی دی سہولت دیتی ہے. وزیر اعظم دے آفس دے ایک بیان دے مطابق برطانیہ دے نیشنل کرائمز ایجنسی نے پاکستان دے ایک مشہور خاندان نے جڑا پاکستان تے باہر ایک وڈی جائیداد دا مالک ایک زیر التوا تحقیقات وچ عدالت تو باہر تصفیہ اتے اتفاق کیتا ہے. برطانیہ دی نیشنل کرائمز ایجنسی نے رقم دی پاکستان نو فوری واپسی دین اتے وی اتفاق کیتا ہے. اے تصفیہ پاکستان دے ملک ریاض حسین دے خلاف برطانیہ دی نیشنل کرائمز ایجنسی نے تحقیقات دا نتیجہ ہے. اے سال اگست وچ کوئی 12 کروڑ پاؤنڈ دی رقم اے سلسلے وچ ویسٹ فنڈز منسٹر مجسٹریٹ دی عدالت نو 8 اکاؤنٹ منجمد کرن دا حکم لیا گیا سی تے اے حکم برطانیہ وچ بینک اکاؤنٹس دے بارے سی. اطلاعات بارے وزیراعظم دی خصوصی معاون ڈاکٹر فردوس عاشق عوان نے حزب اختلاف دیاں جماعتاں اتے زور دیتا ہے کہ او آرمی چیف دی ملازمت دی مدت وچ ودھان وچ توسیع دے سلسلے وچ حکومت نال تعاون کرے. انہاں اے گل ایک نجی چینل نال گلاں کردیاں ہویاں آکھی. انہاں آکھیا کہ اے ایک قومی معاملہ ہے تے حزب اختلاف قومی اہمیت دے معاملیاں اتے سیاست نہ کرے. انہاں آکھیا کہ وزیراعظم قانون دی حکمرانی اتے یقین رکھتے نے تے سول تے فوجی قیادت وچکار تعلقات مضبوط بنان دے نال نال غریبی مکان مہنگائی تے بے روزگاری اتے قابو پان لئی کوششاں کر رہے نے. ایک سوال دے جواب وچ ڈاکٹر فردوس عاشق عوان نے آکھیا ہے کہ حکومت اپنی آئینی مدت پوری کرے گی تے اپنی کارکردگی دی بنیاد اتے الیکشن جیت کے پھر اقتدار وچ آئے گی. قومی اسمبلی دا اجلاس اج پچھلے پیر 4 بجے پارلیمنٹ ہاؤس وچ ہوئے گا. صدر ڈاکٹر عارف الوی نے آئین دی دفعہ 54 دے تحت اے اجلاس بلایا ہے. اے خبراں تسی ریڈیو پاکستان تو سن رہے ہو. وزیر خارجہ شاہ محمود قریشی نے کیا ہے کہ پاکستان اجتماعی ترقی تے خوشحالی لئی مسلمان ملکاں دی موجودہ صلاحیت ودھان لئی کوالالمپور سربراہ اجلاس دی مکمل حمایت کرتا ہے. انہاں اے گل دوحا وچ کوالالمپور سربراہ اجلاس بارے وزارتی اجلاس نو خطاب کردیاں ہویاں کہی. وزیر خارجہ نے آکھیا ہے کہ نظم و نسق، ترقی، موسمیاتی تبدیلی، دہشت گردی تے ودے ہوئے اسلام مخالف جذبات دے چیلنجاں نال نبڑن لئی مربوط تے جامع کاروائیاں دی ضرورت ہے.
ਪਾਕਿਸਤਾਨ ਇੰਡੋਨੇਸ਼ੀਆ ਤੁਰਕੀ ਤੇ ਕਤਰ ਸਮੇਤ ਮੁਸਲਮਾਨ ਮੁਲਕ ਦੋਹਾ ਵਿੱਚ ਵਜ਼ਾਰਤੀ ਇਜਲਾਸ ਵਿੱਚ ਸ਼ਿਰਕਤ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਸਰਬਰਾਹ ਇਜਲਾਸ ਇਸ ਮਹੀਨੇ ਦੀ 18 ਤਾਰੀਖ ਨੂੰ ਕੁਲਾਲੰਪੁਰ ਵਿੱਚ ਹੋਏਗਾ। ਮੁਲਤਾਨ ਦੇ ਤਿਜਾਰਤ ਤੇ ਸਨਅਤ ਦੇ ਐਵਾਨ ਦੇ ਇੱਕ ਵਫਦ ਨੇ ਲਾਹੌਰ ਵਿੱਚ ਤਿਜਾਰਤ ਤੇ ਸਨਅਤ ਦੇ ਸੂਬਾਈ ਵਜ਼ੀਰ ਮੀਆਂ ਅਸਲਮ ਇਕਬਾਲ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕੀਤੀ। ਵਫਦ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਸੂਬਾਈ ਵਜ਼ੀਰ ਨੇ ਆਖਿਆ ਹੈ ਕਿ ਹਕੂਮਤ ਬਰਾਮਦਾਦ ਵਧਾਉਣ ਤੇ ਗੈਰ ਮੁਲਕੀ ਸਰਮਾਇਆਕਾਰੀ ਲਿਆਉਣ ਲਈ ਠੋਸ ਤੇ ਕਾਰੋਬਾਰ ਦੋਸਤ ਕਾਰਵਾਈਆਂ ਕਰ ਰਹੀ ਹੈ। ਉਧਰ ਚਨਯੋਟ ਫਰਨੀਚਰ ਐਸੋਸੀਏਸ਼ਨ ਦੇ ਇੱਕ ਵਫਦ ਨੇ ਸੂਬਾਈ ਵਜ਼ੀਰ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕੀਤੀ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਮਸਲਿਆਂ ਬਾਰੇ ਦੱਸਿਆ। ਇਸ ਮੌਕੇ ਉੱਤੇ ਮੀਆਂ ਅਸਲਮ ਇਕਬਾਲ ਨੇ ਆਖਿਆ ਕਿ ਹਕੂਮਤ ਚਨਯੋਟ ਵਿੱਚ ਫਰਨੀਚਰ ਦੀ ਸਨਅਤ ਦੀ ਤਰੱਕੀ ਲਈ ਸਾਰੀਆਂ ਕਾਰਵਾਈਆਂ ਕਰੇਗੀ। ਪੰਜਾਬ ਦੇ ਚੀਫ ਸੈਕਟਰੀ ਰਿਟਾਇਰਡ ਮੇਜਰ ਆਜ਼ਮ ਸਲਮਾਨ ਖਾਨ ਨੇ ਮੁਤਲਕਾ ਹੁਕਾਮ ਨੂੰ ਮਸਨੂਈ ਮਹਿੰਗਾਈ ਉੱਤੇ ਕਾਬੂ ਪਾਉਣ ਲਈ ਮੌਸਰ ਹਿਕਮਤ ਅਮਲੀ ਬਣਾਉਣ ਤੇ ਕੀਮਤਾਂ ਉੱਤੇ ਕੜੀ ਨਜ਼ਰ ਰੱਖਣ ਦੀ ਹਿਦਾਇਤ ਕੀਤੀ ਏ। ਉਹਨਾਂ ਇਹ ਹਿਦਾਇਤ ਸਿਵਲ ਸੈਕਟਰੀਏਟ ਲਾਹੌਰ ਵਿੱਚ ਇੱਕ ਇਜਲਾਸ ਦੀ ਸਦਾਰਤ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਕਹੀ। ਉਹਨਾਂ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਵਧਦੀਆਂ ਕੀਮਤਾਂ ਉੱਤੇ ਕਾਬੂ ਪਾਉਣ ਲਈ ਕਾਗਜ਼ੀ ਕਾਰਵਾਈਆਂ ਦੀ ਬਜਾਏ ਹਕੀਕੀ ਤੇ ਅਮਲੀ ਕੰਮ ਕਰਨ ਉੱਤੇ ਜ਼ੋਰ ਦਿੱਤਾ। ਚੀਫ ਸੈਕਟਰੀ ਨੇ ਕਿਹਾ ਹੈ ਕਿ ਹਕੂਮਤ ਮਹਿੰਗਾਈ, ਜ਼ਖੀਰਾਂਦੋਜ਼ੀ ਤੇ ਮਿਲਾਵਟ ਨੂੰ ਰੋਕਣ ਲਈ ਠੋਸ ਕਾਰਵਾਈਆਂ ਕਰ ਰਹੀ ਹੈ। ਪਾਕਿਸਤਾਨ ਨੇ ਇਸਲਾਮੀ ਤਾਵਨ ਦੀ ਤਨਜ਼ੀਮ ਲਈ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਮੁਸਤਕਿਲ ਮਿਸ਼ਨ ਕਾਇਮ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਦਫ਼ਤਰ ਖਾਰਜਾ ਤੋਂ ਜਾਰੀ ਇੱਕ ਬਿਆਨ ਵਿੱਚ ਦੱਸਿਆ ਗਿਆ ਹੈ ਕਿ OIC ਬਾਰੇ ਮੁਸਤਕਿਲ ਮਿਸ਼ਨ ਇਸਲਾਮੀ ਤਾਵਨ ਤਨਜ਼ੀਮ ਦੀ ਗੋਲਡਨ ਜੁਬਲੀ ਤਕਰੀਬਾਤ ਦੇ ਸਿਲਸਿਲੇ ਵਿੱਚ ਕਾਇਮ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ ਤਾਂ ਜੋ OIC ਨਾਲ ਰਾਬਤੇ ਨੂੰ ਮਜ਼ਬੂਤ ਬਣਾਇਆ ਜਾ ਸਕੇ। ਖ਼ਬਰਾਂ ਖਤਮ ਹੋਈਆਂ।